کوݨ آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے؟ کوݨ آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے؟ کوݨ آہدے جو کربل وچ نقصان حسین کوں ہے؟ شیطان یزید جیویں رحمان حسین کوں ہے۔ شیطان یزید جیویں رحمان حسین کوں ہے۔ وقت اسلام دے، جݙاں وقت اسلام دے جݙاں وقت اسلام دے، او بھائی ہار ونڄے، ہک عمل کوں کرݨا پووے۔ پتر کہا کے او سر کٹوا تے، وت سانگ تے چڑھینا پوندے۔ سبحان اللہ۔ بازار دے وچ ہر چوک تے پھڑنا پوندے۔ اے دین اسلام بچاوݨ لئی او قرآن کوں پڑھݨا پوندے۔ حق آکھ کے سید او کربل وچ آ باطل کوں ناکام کیتے۔ کائنات والے من صابر دے، ایں صبر دے چرچے عام کیتے۔ مقتل وچ سبحان اللہ، سبحان اللہ۔ مقتل وچ تیغ دی دھار تلے، ایں خالق نال کلام کیتے۔ جݙاں عامر شام روانہ تھئے، ایکوں سانگ دے عشق سلام۔ لجپال امام حسین، کائنات اچ عام حسین۔ لجپال امام حسین، کائنات اچ عام حسین۔ صبح شام حسین، لب لب تے نام حسین۔ صبح شام حسین، لب لب تے نام حسین۔ غیرت مند، کونین چ غیرت مند انسان حسین کوں ہے۔ شیطان یزید دے، رحمان حسین کوں ہے۔ آخری رباعی۔ پڑھ کے مائک مہرین صاحب دے حوالے کرݨا ہے۔ اللہ ساݙی حاضری قبول فرماوے۔ تساں محبت نال سماعت فرمائے۔ ذکر حسین علامہ صاحب بڑی حقیقت نال بیان فرمائے نے۔ اللہ انہاں دے مزید علم وچ برکت کرے۔ تساں ہک دفعہ سارے آکھو سبحان اللہ۔ ہک دفعہ ہتھ کھڑا کر کے آکھو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨے، سݨے لوکاں، سݨے لوکاں، وطن تے آندے پن، آندے پن سردار سنگار مدینے دے۔ جیڑھے رنگ وچ آمد تھیوݨی ہئی، او ہل ڳئے مینار مدینے دے۔ سادات دے غم وچ نظردے ہاں۔ اے وسیب دی اساں حاضری ݙیوݨ آئے ہیں۔ پرسوں ہی ݙو قل خوان چشتیاں دے پاسے پڑھ کے آئے تے قاری صاحب آکھے، چلو ساݙا پروگرام ہے راتی عشاء دے بعد بورے والے۔ پروگرام سارے پکا رہن، لیکن سفر دی وجہ توں اساں اتھوں ہی نہ پہنچ سکدے ہاسے۔ چلو اساں اڄ اتھی حاضری ݙیسوں اپݨے خوجے ہی پروگرام پچھلے ٹائم مفتی ممتاز کچالہ صاحب دا خطاب ہے۔ چلو حاضری تھی وچ وسیب ہے۔ او حاضری سمجھ کے ݙیندے پئے، تساں حاضری سمجھ کے سبحان اللہ دا آکھو۔ سبحان اللہ۔ آخری بیت پڑھدے ہیں۔ سبحان اللہ۔ سادات دے غم وچ نظردے ہاں، غمگین بازار مدینے دے۔ انسان تاں عامر جتھ رہ ڳئے، او رن در دیوار مدینے دے۔ بلا تاخیر۔